ابن علي بيوم الكلفة، فخر بيه ما ضم راسه، وذكرتك هاي خايب يا الطبهر، ذكرتك هاي خايب يا الطبهر. تم التسجيل في استديوهات ومؤسسة جاسم الكامل. همي وداعش نهي ابن علي الجرح طيبة، ألزام الطيب يوم المحنة، السلف الجيش على البيرق نوى، من السلف الجيش على البيرق نوى. كتبوا باسمك بامرني سولف بالحشد الشعبي، اي والله والنعم منهم، ندوس عليه احنا ما يرضى، واللي فات بزودة هل هاي الدنيا، واللي فات بزودة هل هاي الدنيا. هل مع شاجوري تعالوا بي وهو ابن الطاه، ايدنا ناش حتى اليوصى، حتى البقمة يجاهد يوم ارتدنا، او حتى البقمة جاهد يوم ارتدنا. التوزيع والبث الشبكي مصطفى القيسي وسمير الدبي وحسون الطائي. الحشد الشعبي، الحشد الشعبي، يا ضاع فيك صدق لو ما هم، يا ضاع فيك صدق لو ما هم، يا ضاع فيك صدق لو ما هم، يا ضاع فيك صدق لو ما هم. الهندسة الصوتية جاسم الكعبي. موبايل 0790 50 70 244. أداء محمد جاسم الكعبي. كلمات الشاعر عباس الرماحي. التوزيع الفني طارق حمامة. التصوير والمونتاج كرار جاسم. تم التسجيل في استديوهات ومؤسسة جاسم الكعبي. المنتج المنفذ لهذا العمل سعد مجداب، بالتعاون مع مؤسسة وليد المياحي.